همزة با زبر أب با زبر با أب همزة با زبر أب با زیر می أبي همزة با زبر أب با پیش بو أبو أبا أبي أبو همزة با زیر إب با زبر با إب همزة با زیر إب با زیر بی إبي همزة با زیر إب با پیش بو إبو إبا إبي إبو همزة با پیش أب با زبر با أبا همزة با پیش أب با زیر بی أبي همزة با پیش أب با پیش أو أبو أبا أبي أبو همزة با زبر أب با دو زبر بان أبا همزة با زبر أب با دو زیر بین أبين همزة با زبر أب با دو پیش بون أبون أبان أبين أبون همزة با زیر إب با ألف دو زبر بان إبان همزة با زیر إب با دو زیر بین إبين همزة با زیر إب با دو پیش بون إبون إبان إبين إبون همزة با پیش أب با ألف دو زبر بان أبان همزة با پیش أب با دو زیر بین أبين همزة با پیش أب با دو پیش بون أبون أبان أبين أبون